استقلالیت دولتی نام جمهوری تاجیکستان و ملت تاجیک را با بنیاد سلسله نیروگاه‌ها انشاءات گوناگون استراتژی در جهان معروف گردانید. استقلالیت دولتی جمهوری تاجیکستان رشد مملکت کم نظیر ما، سربلندی مردم شریف ما، سعادت هر خاندان تاجیکستانی را با نام پیشوای معظم ملت، فرزانه ملت تاجیک، سیاستمدار مشهور جهان و برومندترین راهبر دولت دنیا در سازمان ملل متحد امام علی رحمان تعوام گردانیده است. از هدایت‌های جناب عالی تاجیکستان عزیز منور گردیده و مملکت امن‌ترین دنیا اعتراف گردیده است. تحکیم استقلالیت دولتی و ترنم صلح نمای تاجیکستان معاصر است که با صاحب تمدنی ملت تعوام می‌باشد. امروز با ارادت بزرگ اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بزرگترین انشاءات گیدروانرژتیکی جهان نیروگاه برق آبی روغن بنیاد می شود. یکی از راه‌های پیشگیری کردن آبشوی پیرک‌ها این ساختن آبانبارها، نشاندن درختان و کم کردن پرتوهای گازهای گلخانگی میشد. تاجیکستان در این البته در این سمت دستاوردهای خوب دارد. ساختن آبانبارها اگرچه برای به دست آوردن نیروی سبز باشد و از طرف دیگر با متعادل نمودن حرارت هوا میشد. و تحقیقات چنین دلایل علمی وجود دارند که آبانبار نورک، آبانباری که حاضر ساخته است، آبانبار روغن که قبلا هنگام در سطح پروژکتی بود اون تحلیل کرده شد که تاثیر اون با اقلیم چقدر است و موافق تحلیل ها نشون میده که در مساحت تا 50 کیلومتر اون با محیط اطراف تاثیر میرساند و در جمع مثلا باز آبانبار قیراقخم است و آبانبار قیراقخم، آبانبار نورک و آبانبار روغن در جمع این با پس نمودن حرارت هوا آورده می‌رسد. نیروگاه روغن یکی از نیروگاه‌های بزرگ نه تنها در سطح منطقه بلکه جهان محسوب یافته در تحکیم بخشیدن رشد اقتصادی منطقه سهم اساسی گذاشته. از 320 تا 360 هزار هکتار زمین در منطقه شاداب گردیده حالت مراتبی 4 میلیون هکتار زمین بهتر می‌گردد. همچنین این نیروگاه امکان می‌دهد که هر ساله 4 میلیون تن سوزشواری از صرف کرده شود. تاجیکستان یک دولتی است که در اقتصاد سب با توسط ساختن شده نیروگاه‌های آبی یک روی میدان جهان آمده است. بنابراین یک آبروی اعتباری تاجیکستان در جاده اقتصاد سب و تطبیق تعلیمات رشد استوار. امروز می‌شویم با اتحادهای منطقوی آسیای مرکزی در نتیجه همکاری‌های منطقوی در سایه انرژتیک پایه می‌گیرد. از هزار امکانات می‌دهد که مردم همین کشورها که 3 4 5 6 کشورهای همین منطقه همکاری کند و جوهر همکاری تاجیکستان در سایه انرژتیک تشکیل می‌دهد و سایه انرژتیک تجدیداً با دیگر ساحه‌ها ترانسفورماسیون کرده یک فضای همگرایی اقتصادی بین کشورهای آسیای مرکزی و آسیای جنوبی پیدا خواهد شد. در دوام 15 سال اخیر مرحله‌های مهم این ساختمان عصر به انجام رسیدند و ادامه کارهای ساختمانی از روی نقشه و لایحه اساسی آن ادامه دارد. اگر کس به صورت کارهای ساختمانی نظر افکند نظیرش را در یگان گوشه جهان نتوانی یافت. روغن آینده تاجیکستان است. با روغن تاجیکستان بزرگتر می شود. روغن انشاءاتی بزرگی اصل است و این ساختمانی بزرگ در سطح جهانی چنین اعتراف گردیده است و دور نمی رویم. همگی که 300 متر مربع در یک نقطه ساختمان تا 7 تکنیک پرفتیدار و 10 ساختمانچی گیودزیست و مهندس و کارگر الحال در اینجا با کارهای نقب کنی، بتون خوابانی و گذاشتن لنگرهای آهن و بتونی مشغولند و روغن همین گونه تیمسال بزرگی
мардонагӣ, садоқат ба ватан ва кору шараф аст. کارشناسان در سراسر جهان میگفتند که انشاءات بزرگ گیدروانرژتیکی را کشورهای مقتدر میسازند، زیرا هزارها واسطه تکنیکی، دهها هزار کارگر متخصص و سرمایه بیشمار داشتند در کار است. بچون و چرا تاجیکستان کشوری بزرگ است. به گفتگو تاجیکستان مملکتی مقتدر است. به محابات تاجیکستان کلانترین انشاءات برق‌آفری عالم را می‌سازد. پس تاجیکستان ما مملکتی است که با تطبیق چنین لایحه نادر نمونه برجسته کشوری دارای سرمایه طبیعی و عقلانی و اقتصادی میباشد. تاجیکستان ما در ساحه انرژتیک در تقسیمات بین‌المللی مهنت جای مهمی اشغال میکند. همچون تولیدگری نیروی برخی از نگاه اکولوژی تازه در عرصه جهان و منطقه بازار منطقه فعالیت میکند. بنابراین در این جاده از قفای خود علم، تحقیقات‌های علمی را طلب میکند. خدمت رسانی‌های علمی را طلب میکند. برای که نیروگاه برقی آبی روغن این یک انشاءات بی‌نظیر که در جهان حتی میتوان گفت که به چشم نمیرسد. این در زیر زمین اندوستری بزرگ انرژتیک ساخته ایستاده. در سالهای جاری و بعدی مسئله اکولوژی و تغییریابی اقلیم موضوع محوری جهان است، ولی رشد اقتصاد هم ناگزیر بود. پس چگونه میتوان اقتصاد سبز را رشد داد و هم نبض طبیعت را خللدار نکرد؟ به همه این سالهای محوری جهانیان پروژه بزرگ و پر اقتداری روغن جواب میگوید. خوشبختانه 7 تشخیصی که در زمان صاحب استقلالی گذرانده شد، همه تشخیص ها از نگاه سیسمیکی، گیوفیزیکی، متئورولوژی، گیدروانرژتیکی و گیدروتکنیکی مفید بودن انشاءات مذکور را ثابت نمودند. مشاهده های متئورولوژی که در حوزه دریای وخش مخصوصا تاثیر انشاءات های گیدروانرژتیکی به حالت اکولوژی متئورولوژی گذرانده شدند، شهادت دادند که این نیروگاه نیز از این جهت بغایت مثبت ارزیابی کرده می شود. نقطه نظر دیگر عالمان قسمت اعظم که این را دستگیری میکنند آن است که انشاءات های گیدروانرژتیکی ساخته شونده با بهبودی وضع اکولوژی آورده می رسانند و تحقیقات آخرانه که در ضمن مقایسه آبانبارها در منطقه های همواره و کوهسار گذرانده شد نشان داد که تاثیر آبانبارهای کوهسار از جهت اکولوژی و متئورولوژی بغایت بزرگ است. مثلا این را ما در مقایسه آبانبار نارک با آبانبارهای براتسک، چاروک، آلتیناسر و دیگر آبانبارهای در منطقه های همواره بنیاد شونده تحلیل مقایسه نمودیم که در این سه شبکه معلومات های سه شبکه آب و هواشناسی گرد و اطراف آبانبار گرفته شدند که اینها شبکه های آب و هواسنجی فیض‌آباد، یاون و دنغره بودند. تحلیل های متئورولوژی گذرانده شده نشان دادند که تاثیر آبانبار نارک به بهبودی وضع اکولوژی منطقه آورده رسانیده است. اگر ما در مقایسه با سلسله آبانبارهایی که در دریاهای کلمبیا، میسیسیپی، ولگا، براتسکی و در عموم دریاهایی که در منطقه های همواره سلسله نیروگاه‌هایی که در دریاهای در همواره جاری شونده در مقایسه با دریاهای کوهسار گذرانده شد نشان داد که امکانیت های گیدروانرژتیکی و پتانسیلی دریای وخش نسبت به دریاهای ولگا، انگارا بغایت بزرگتر است. نیروگاه برق آبی روغن لایحه نادری است که در برابر شأن و شوکت طبیعی را افزودن باز باعث جلوی حسنش می‌گردد و در حالت طبیعی نیرو تولید می‌کند. نیروگاهی است که بازگوی مناسبت بسا حرفه‌ای از نگاه علمی انسان و طبیعت است، ولی اعتراف کرد که طرح خیلی مشکل است. لایحه از هزار جزئیات خرد و کلان عبارت است که پورا دانستنش هم آسان است. تنها از چشم مهندسی، دست کارگری و از فطرت متخصص آن را درک ممکن است.
از سال 2008 بعد ختم دانشگاه در MBA روغون از آغاز فعالیت کاری آغاز نموده همچون وصلگر تا این جانب با وظیفه‌های گوناگون کار و فعالیت دارم. از تقدیر خود راضیم که در یکی از انشاءات‌های بزرگ عصر که این برای ما جوانان یک مکتب بزرگ است که تا این جانب ما فعالیت داریم از حیات خود راضیم. وقتی مردم شریف تاجیکستان در طول 15 سال اخیر می‌بینند که محترم جناب عالی در همه میدان‌های ساختمان به‌واسطه با لایحه‌کش و مهندسان و کارگران صحبت آراسته جزئیات هر یک طرح را بررسی می‌نمایند و جهت تکمیل و کارکرد آن دستور و سپارش‌ها می‌دهند، شکر می‌گوییم که سرور و پیشوا داریم، صاحب نظر و صاحب تدبیر و دلسوز داریم. برای صدساله‌های آینده ملت تدبیر می‌جویند، راه نشان می‌دهند، انشاءات بزرگترین دنیا را برای مردمش بنیاد می‌نمایند. بینید که بحر کبود پیدا شده است. من فخر میکنم که در اینجا من کار میکنم کارگری. در خریطه تاجیکستان پیدا شدن یک منطقه سبز نمایان شده است. یعنی روز از روز این آب انبار سبزی خود را در جهان معرفی کرده است. یعنی گفتنی هستم که آب انبار روغون وقتی که یک سیستم اکولوژی استوار را میسازد، در نتیجه برای مکمل شدن اریال های عالم نباتات حیوانات جمهوری تاجیکستان زمینه استوار میگذار جهان چنین آب انبار در چنین مساحت در چنین بلندی نخستین دانسته می شود. اصلا یک مسئله مهم را دانستن درباره بنیاد نیروگاه گیدروانرژتیکی بسا ضرور است. وقتی که نیروگاه به کار می درآید، بغیر از حرکت مجرای دریا، صدای ناشنوای گردش چرخه ها و انتقال برق شدتش بلند و شعله چراغک و دیگر شدن رقم دستگاه و تجهیزات اداری دیگر هیچ چیز به چشم نمی رسد. در این حالت کس از تماشای بحر و زیبایی های اطراف راحت می برد و به کارگران و مهندسان ساختمان احسن می خواند. ولی سوال به میان می آید که کنی آن نقب‌های بیشمار چراغان، کنی آن میدانچه‌های ساختمانی که لبریز ماشین و بناکار بود، آن نقب‌های آبگذر و هواگذر محتشم و عظمت کجا شدند؟ نقب‌ها در نیروگاه بزرگی برقیابی روغون 10 کیلومتر را تشکیل می‌کند و همه روزه و 10 متر به آن اضافه می‌شود و این نقب‌ها باشند چون شاهرگ‌ها در مرحله‌های گوناگون ساختمان وظیفه‌های مختلفی خود را دارند و لازم است در نقب مذکور صدای تکنیک خیلی بلند است و 24 ساعت در اینجا کار جوش میزند و بعد چند در اینجا فقط شواس آب به گوش میرسد، ولی این کار را مشاهده کردن خیلی دشوار است زیرا که از نقطه های مخصوص و نوبرداری علاوه این کار نظارت برده می شود و فقط با طریق گشودن و بستن دروازه ها آب این نقب در آینده اداره کرده می شود. الحال باشد کار خیلی با جوش و خروش ادامه دارد. همین است وقتی که درباره نیروگاه برقی آبی روغون میگوییم. لایحه نادر و طرح محتشم و پروژه نوتکرار است. با مجرای دریای وخش برکت زیاد، منبع آبشاری وادی و بیابانها را در آسیای مرکزی شاداب میگرداند. مهم نهرها را لبریز آب، دشت‌های تشنه لب را شاداب و زندگی آدمان را نخل سرسبزی و سعادت عطا میسازد. آب را ثروت همگانی میگرداند و نیروی برق را ارزانی میدارد. مگر از این دیده رسالت والای باشد. بهترش روغون مایه حیات است. در دنیا چون نیروگاه روغون پروژه با چنین نشاندادهای بزرگ خیلی کم است. نیروگاه برقی آبی روغون به نظام گیدروانرژتیکی مملکت نقش یدرویی اجرا میکند.
роғун иншооти бузурги аср аст. дар он то 20,000 нафар коргару муҳандис, даҳо иншооти ёрирасон аз қабили иншооти обнигоҳдорӣ, маҷмӯаи тақсими барқу нақбҳои обгузару ҳавогузар ва ҳавзаи трансформаторро бунёд гардида, ду чархаро дар толори қари кӯҳии агрегатҳо 4 сол муқаддам ба кор дароварданд, ки худ шуҷоати бемисл аст ва самараи 10-солаи кори шаборӯзӣ мебошад. вақте кас ба ин сохтмон менигарад, дил хокас дилпурона чунин мегӯем, ки дар ягон гӯшаву канори ҷаҳон назири ҳамин гуна шаҳомат ва дар бузургӣ чунин сохтмон нест ва беҳуда нест, ки нерӯгоҳи барқии обии Роғунро иншооти бузурги аср дар ҷаҳон гуфтаанд. дар толоре ки дарозиаш 100 метр асту дар қаъри кӯҳ бунёд ёфтааст, айни ҳол сохтмони таҳдоби чархаҳои дигар идома дорад. фақат муҳандису коргарон медонанд, ки ба чӣ кор машғуланд. магар якбора 1001 ҷузъиёти зерлоиҳаи ротору чархаро донистан имконпазир аст? ҳаргиз. вале мутахассисони тоҷик соҳибтаҷрибаву дасти ҳунар доранд, ба қавли мардум ҳамто надоранд. дар Роғун насли ояндасоз ба камол мерасад. дар даруни нақбҳо кас ба ҳолати аҷибе рӯбарӯ мешавад. ҳангоми дидани чеҳраи кафшергару бетонрез ва тарқишгару симтурбов аз дил мегзаронем, ӯро ман дар куҷо дида бошам? беҳтараш мепурсем. маълум мешавад, ки бори аввал бо ӯ рӯбарӯ шудаем ва ниҳоят вақти қимати кори онҳоро гирифтан ҳам хуб нест. дар ҳоли фикрӣ ба сарамон меояд, онҳое ки барои тавлиди нуру барқ дасту остин барзаданд, аз рӯи ҳикмати мардумӣ чеҳраи гарм доранд. бале, нур эҷози нурро дораду зиндагӣ аз он ранг мегирад. дар нерӯгоҳи барқи обии Роғун як мафҳуми кайҳо роиҷ аст. табдили шаб ба рӯзу рӯз ба шаб барои коргарон аҳамияте надорад. дигар дар чунин иншооти бузурги аср, ки аҳамияташ барои осиёи бузург қимати бисёр дорад, шарафу ифтихор аст. фаъолияти меҳнатии худро аз соли 1976 аз нерӯгоҳи барқии обии Норак, баъдан дар нерӯгоҳи барқии обии Бойғозӣ, инчунин дар нерӯгоҳи барқии обии Помир 1, баъди он дар нерӯгоҳи барқии обии Сангтуди 1, Сангтуди 2, роҳи оҳани Қурғонтепа, Кӯлоб кор ва фаъолият кардам. баъдан фаъолияти худро дар иншооти аср, ки яке аз бузургтарин иншоотҳо дар рӯи ҷаҳон ба ҳисоб меравад, аз соли 2008 то ин ҷониб дар ин иншооти аср кор ва фаъолият намуда истодам. кор ва фаъолият намудан дар ин иншооти аср як сарбаландӣ мебошад. баҳри Роғун тадриҷан бузург мешавад ва номашро танҳо баҳру обанбор гуфтан кам аст. худ як хазина ганҷу зар аст. озмоишгоҳи марказии нерӯгоҳ бо дастгоҳу таҷҳизоти нодир дар осиёи марказӣ назир надорад ва дар он мутахассисони сатҳи баланд фаъолият дошта, ҳар як ҷузъи сохтмон тибқи стандарти давлатӣ санҷида мешавад. ҳар як навбати масъолаи сохтмонӣ мавриди омӯзиш қарор гирифта, ҳамчунин насбу истифодабариаш бевосита дар рафти сохтмон аз лиҳози сифат баррасӣ мегардад. озмоишгоҳ аз 6 шуъба иборат буда, фақат шуъбаи назорати бетон 4 озмоишгоҳи дигари хурд дорад. дар шуъбаи металл ва назорати корҳои анкергузорӣ бошад. ҳар як номгӯҳи масъоле дар чандин навбат муоина, ташхис ва баҳогузорӣ карда мешавад. муҳандисону сохтмончиёни нерӯгоҳ медонанд, ки чунин тарҳи нодир барои садсолаҳо пешбинӣ гардидааст ва дарки чунин воқеият худ масъулияти бузургро дар пай дорад. дар каронаи баҳри Роғун дар маҷрои дарёи Вахш садҳо ташкилоти сохтмонӣ шабу рӯз машғули коранд. танаи кӯҳҳоро тозаву бетонпӯш мекунанд, барои марҳилаҳои баъдии сохтмон нақбҳо канда роҳҳоро бунёд мекунанд. дар ин ҷо ҳамаи корҳо аҳамияти сӯзанигариву дараҷаи дуюму сеюмро надорад. бояд ҳар як ҷузъиёти лоиҳа дар мадди аввал тибқи талаботи стандартӣ ба анҷом расонида шавад.
дар тарафи чапи обанбор дар баландии сатҳи дарғоти оянда дар сатҳи 1300 метр, дар шафати якдигар 6 нақб ба дарозии 160 метр ба умқи қаъри шахҳои кӯҳи толори агрегатҳо канда мешавад, ки сохтмони онҳо қариб ба анҷом расиданд. кас агар диққат кунад, дар ҳайрат мемонад басо эҳтиёткорона кӯҳи сангиро мутахассисон метарошанд. дар ин ҷо аз рӯи 50 ихтисос мутахассисон кор мебаранд. дақиқназарию ҳирфаӣ будани ҳар кадоми онҳо дарҳол аён мегардад. айни замон мо дар шахтаи ҳаводиҳии таъмирии обқабулкунаки рақами 1 ҳастем. аз атметкаи 1290 ба атметкаи 1203 ба поён хамида истодем. айни замон коргарони мо дар атметкаи 1203 корҳои васлу басти аркҳоро кор карда истодаанд. айни ҳол мо дар шахтаи рақами 1 ба поён мехамем. вазифаи шахтаи 1 барои ҳаводиҳию таъмирии обқабулкунаки доимӣ рақами 1 хизмат мекунад. вазифаи ино барои ҳаводиҳию таъмирӣ мебошанд. дар ин ҷо ду басти корӣ ба роҳ монда шудааст. ин нақбҳо бо шахтаҳои обқабулкунаки доимӣ рафта расида вазифаи танзими фишори атмосфериро ба ҷо меоранд. коргарону муҳандисон ҳама ҷавонанду дар мактаби садоқат ба ватан муҳандисию бунёдкорӣ ба камол мерасанд. кули 1 сол мешад ба ин ҷо кор карда истодам. бо худи музди маоши ҳаррӯзаи худ бо ҷойҳои хоб ва хӯрока ҳама тарафа таъмин шуда мо имрӯз яъне ҳамчун як кадри ҷавон дар ин ҷо ҳамчун коргар кор мекунем. яъне омӯхти омӯзишҳо яъне аз ин ҷумла аз ҳар гуна корҳои анкермониву корҳои сварчику дигарро омӯхта истодем. мо хеле миннатдор ҳастем ки ба ҷои корҳои доимӣ таъмин ҳастем. дар оянда яъне дар ҳамин худи нергоҳи барқи оби Роғун ҳамчун як мутахассис дар ин ҷо кор фаъолият кунем. коргарон ҳарчанд ҷавонанду агар кас ба гирӯдори онҳо нигарад, дар баробари басо эҳтиёткор бузанд, боз басо чусту чолоканд ва кас пайхас накунад ки дар зер боз нақби чуқурии 100 метрӣ аст, ки худи онҳо бо техникаи порихдидор таннаи кӯҳро тарошидаанд. мо ҷавонон фахр аз он мекунем ки дар нерӯгоҳи барқи оби Роғун ки яке аз нерӯгоҳҳои бузургтарин дар ҷаҳон, мо фахр аз он дорем ки пешвои муаззани миллат чунин нерӯгоҳи барқи оби Роғунро тӯли ҳар сол омода аз аҳволи мо коргарон бохабар шуда шароити хеле хуб мусоид мекунад. сари вақт форма пойафзол ва хӯроку ҷои хуб хеле хуб аст. мо фахр аз он мекунем ки дар нерӯгоҳи барқи оби Роғун ҳамчун ҷавон мутахассис кор ва фаъолият карда истодем, барои ватани худ хизмат карда истодем. ин нақбҳо як шаҳри зеризаминиро ба ёд меорад. ин ҷо толори насбу васли обқабулкунакҳои доимӣ мебошанд. дар сатҳи 1071 толори нақбҳои обқабулкунакии доимӣ ҷойгир аст ва аз рӯи лоиҳа дар ин ҷо шабу рӯз 24 соат корҳои сохтмонӣ бо суръати баланд идома дорад. дар ин ҷо коргарону сохтмончиён ба корҳои нақбканӣ, бетонхобонӣ ва корҳои гузоштани ангарҳои конструксияи оҳану бетонӣ машғуланд. чӣ тавре ки мутахассисон қайд мекунанд, аз рӯи лоиҳа корҳо бо маром идома дорад. нақбҳои чароғон бо чорроҳаву гузаргоҳҳои бешумор як шаҳри азими сернақлиётро ба ёд меорад. бале як шаҳри азим аст. дар дохилаш садоҳазор касу мошин доим дар ҳаракатанд. садоҳои гуногун доранд. маълум ки дар шоҳракҳои нақбҳо садои технико бо ҳам омезиш меёбанд ва дар ҳама ҷо набзи Роғунро эҳсос мекунанд. нақби сохтмонии чаҳорум вазифаеро ба худ мегирад, ки нақбҳои 1, 2 ва 3 доранд. дар нишондоди сатҳи худ маҷрои оби баҳр дигар мешавад. хеле мунтазир шудем ки аз геодезисти ҷавон Фариддин Раҷаб аз ташкилоти сохтмонии Тоҷикзиген як мусоҳиба гирем. бале ӯ андармони кор буд, зеро ки бо таҷҳизоти худ ӯ ҳар як миллиметри шифт оҳанҳоро ки аввал дар нақби сохтмонии чорум васлу насб мешавад зери назорат дорад. ва албатта беҳтараш ба ӯ халал намерасонем, зеро дар
نیروگاهی بزرگی برقی آبی روغن هر ثانیه هر دقیقه و بسیار ساعت در اینجا شب و روز کار است و در درون نخبا حتی نمیدانیم که شب بود و کی روز، زیرا که بسیار ساعت در اینجا کار ادامه میکند و حالا باشد وقتی که به همین گونه نخبا چراغان می‌نگریم به اختیار از دلمان می‌گذرد که چه خیلی زیبا، ولی تا به این سطح رسیدن چقدر زحمت کشیده می‌شود. نیروگاه برق آبی روغن منزلتی بزرگ ورسه شجاعت و مردانگی است. در آن کارگر و کفشیرگر، راننده و بولدوزریست و گیادزیست و مهندس تا 200 نامگوی کسب همه افتخار دارند که در انشاءات بزرگ جهان و شرف ملت کار می‌نمایند. همین چیزا برکت از جناب عالی است. خیلی که در همه یوشی چیز بوده با همون خیلی از سر نام میگم که با 2 برابر 3 برابر کار کنم. در نیروگاه در همه میدانچه‌های ساختمانی 24 ساعت کار جوش می‌زند. با برکت دستورهای پیشوای ملت، ساختمان یادروی سربند در یک سال اخیر سرعتی بلند گرفته. کارهای بتونکنی و ساختمان نقب‌های زیرزمینی آن قریب انجام رسیدند. در دو طرف ساختمان درغات چون کوه به نظر می‌رسد و شهادت طبق نقشه اجرا شدن کارهای ساختمانی میباشد. تا این دوره خواباندن موادها در قسمت بالایی سربند و سطح 1140 متر از سطح بحر برابر است. حجم عمومی کارهای خوابانده شدن سنگ و شغل در سربند اساسی تا این دوره نزدیک به 19 میلیون متر مکعب برابر است. عین حال سطح آبانبار در تراز 1070 متر از سطح بحر جایگیر می باشد. چطوری که با ما و شما معلوم است بلندی سربند اساسی نیروگاه برقی آبی روغن که در جهان نظیر ندارد با 335 متر برابر است. سطح بالایی سربند 1300 متر از سطح بحر برابر است. سطح نگهداری آب در سطح 1290 متر برابر می باشد. ما با باوری تون گفته میتونیم که تاجیکستان در موقع جهان از جهت انرژی سبز یکی از جایهای نمایان را اشغال می نماید. حالا برای بنیاد قسمت‌های بالایی و پایانی سربند، ماشین و مکانیزم‌های معاصر و زمانوی از قبیل تکنیکا و ماشین‌های کلان حجم باربردار برای کشانیدن سنگ و شغل، دستگاه‌های مقتدر برای تازه‌کنی پهلوهای کوه جلب گردیده، کارها موافق نقشه تصریح گردیده جریان دارند. از جمله تا به امروز خوابانیدن مواد سنگ و شغل در قسم بالایی سربند تا سطح 1140 متر اجرا گردیده در حجم زیاده از 13 میلیون متر مکعب مواد خوابانیده شده است. تازه‌کنی پهلوهای کوه و قسمت یادروی سربند از سطح 1300 متر تا 909 متر قسمان و از سطح 909 متر تا سطح 960 متر پورا اجرا گردیده است. تا به امروز در حجم زیاده است 2.7 میلیون متر مکعب کارهای خاکبرداری به انجام رسانیده شدند. از آن که طبق لایحه در تالار چرخه‌های نیروگاه و تالار ترانسفورماتور و دیگر نقب‌ها کار با جوش و خروش 24 ساعت ادامه می‌کند، همین گونه در نمای بیرونی نیروگاه باشد چخیلی که می‌بینیم در سربند کار رفته ایستاده است، همچنین در روبرو در شخص دروازه‌های تعمیر صدموی نیز کارها با جوش و خروش ادامه دارد و اگر با دقت مشاهده کنیم در آن جایی که قبلا و حاضر هم پرنده ها پرواز میکنند، امروز میبینیم که بیملال تکنیکای پر اقتداری وزنش و زمین کار کرده ایستاده است و از روی لایحه کارهای به خطر کنی کوه را انجام داده ایستاده‌اند. جهت بنیاد سری وقتی انشاء مذکور کار به طور شبانه روزی راه اندازی گردیده است. در نیروگاه برقی آبی روغن شب و روز فرقی ندارد و در اینجا بیشتر واژه‌های کاربری وقت و بسته موردی استفاده قرار میگیرند و چخیلی که میبینیم در ساختمان درغاد و قسمت اساسی آن یادروی آن در ساعت 24 شب همین گونه کارها جریان دارند و بستی مذکور تا ساعت 7 صبح
ҳамин гуна ғайратмандона фаъолият мебаранд ва аз соати 7 субҳ бошад басти дигар дар ин ҷо корро идома медиҳанд. ва гуфтан мумкин аст ки агар кас ба атроф нигарад фикр мекунад ки кор ҷӯш мезанад ва ҳама ҷо рӯшан аст ва вақте ки боз ба осмон менигарад гӯё ки нури моҳ намерасад. вале онҳое ки бо дилу нияти гарм ва дасту бозуи созанда шабу рӯз ва махсусан дар басти шабона ҳамин гуна фаъолият доранд худ як моҳи муниранд ва барои иқтидори иқтисодии мамлакат, барои рӯшноии ҳар як хонадон ва барои баланд гардидани сатҳи иқтисодии мамлакат фаъолият мебаранд. аз ҳаҷми умумии 80 миллион метри мукааб сангу шағали пешбинӣ гардида барои сарбанд то имрӯз ба андозаи 19 миллион метри мукааб мавод дар қабатҳои болоии поёнӣ хобонида шудааст ки 23%-ро дар бар мегирад. захираҳои энергетикӣ ин захираҳои стратегии бунёдсоз ҳам барои рушди иқтисодиёт ва ҳам барои рушди иҷтимоии мамлакат хеле зарур аст. такя дорем ба нерӯҳое ки энергетикӣ ки аз захираи об ба даст меорем. ҳамин нерӯҳои барқии оби роғун ягона манбаи таъминкунандаи энергия ва истиқлолияти энергетикии мамлакат, амнияти энергетикии мамлакат маҳсуб мешавад. имрӯз дар ҳафт гӯем нерӯҳои барқии оби фаъол қариб 5000 мегаватт нерӯи барқ истеҳсол мешавад. خب 6 агрегати ки нерӯҳои барқи оби роғун вақте ки комилан ба кор даромад ҳар як агрегата 600 мегаватт 3600 мегаватт қариб 70% иқтидори энергетикии мамлаката ҳамин нерӯҳои барқи оби роғун муайян мекунад. пас ин иншооти бузург ва таваҷҷӯҳи на танҳо мисоли давлат ҳукумат ба хусус пешвои миллат балки тамоми халқ тамоми мардум бар ҳамин нерӯгоҳ ва умеди орзуи мардумон маҳсуб мешавад. барои корҳои барқарорсозӣ ва сохтмону васлгарии нерӯгоҳи барқии обии роғун дар зарфи солҳои 2008 то соли 2022 аз ҳисоби буҷаи давлатӣ беш аз 35 миллиард сомонӣ маблағ равона карда шудааст. имрӯз дар иншооти нерӯгоҳ 14164 нафар коргарон ва кормандони муҳандисию техникӣ фаъолият доранд ки нисбат ба ҳамин давраи соли гузашта 3600 нафар зиёд мебошад. имрӯз кор ва фаъолият намудан дар ин иншооти аср барои ҳар як мутахассиси дар ин соҳа кор мекардагӣ як ифтихорию обрӯмандӣ сарбаландӣ мебошад. бо баракати нерӯгоҳи барқии обии роғун солҳои наздик иқтидори энергетикии мамлакат 2 баробар яъне дар як сол ба 40 миллиард киловаттсоат расида тоҷикистон ба марҳилаи нави рушди иқтисодии иҷтимоӣ қадам мегузорад. ба иқтидори худи нерӯгоҳ дар қатори 4 иншооти азими тавлидкунандаи барқ дар сайёра баҳо дода мешавад. ҳадби чорум тавлид кард истиқлолияти энергетикӣ ва имрӯз ман 5 соле ки имрӯз рафта истода солҳо рафта истода солҳои рушди санъат солҳои рушди санъат бояд ки имрӯз тоҷикистон аз зинаи давлати индустриалӣ аграрии индустриалӣ ба зинаи индустрияи аграрӣ бояд гузарад. чӣ қадр даромад мешавад ба тоҷикистон. тоҷикистон бо чунин иродати бузурги созандагӣ дар ҷаҳон маъруф гардид ва тарҳи бузургеро марҳила ба марҳила амалӣ месозад ки бунёди ҳамин гуна иншооти бузургро ҳар як кишвари ҷаҳон барои худ шараф медонад. ин тарҳ мансуб ба миллати тамаддунсоз инсондӯст ва бунёдкори тоҷикистон аст ки номи тоҷикистонро дар ҷаҳон машҳур гардонидааст. дар асоси нишондодҳои олимони экспедитсия таъриф карда дар тайён бештар аз 300 муассисаи илмӣ иштирок намуданд. қобили зикр аст ки агар нерӯгоҳи норак барои таълифи нерӯи барқи 100сола пешниҳод шуда бошад, ин нерӯгоҳ барои 1 сол 70 сол барои истеҳсоли барқ барои мардуми минтақа хизмат мекунад. ҳамзамон аз лиҳози арзишҳои илмӣ ин нерӯгоҳ барои пешгирӣ намудани
90% آفت‌های طبیعی از لوژه آبی تهیه کرده شده است. طبق نگارش‌های علمی این طرح نه تنها تویستان را از قناشین و راه می‌دهد، اینچنین در تشکل تکامل رشد منطقه سهم مناسب گذاشته می‌تواند. تاکید بر این اندیشه آن است که نیروگاه روغن را کفایت رشد استوار منطقه نام می‌برد. ساختمان روغن با مرام ادامه دارد و مردم شریف تاجیکستان تأکید محترم پیشوای ملت را در نبض امروزه نیروگاه برقی آبی روغن که 15 سال قبل ضمن افتتاح مرحله اساسی ساختمان این انشاءات نادر و بزرگ بر اعلی احساس کرده و با آن همنوا گشتند. امروز در برابر جریان ساختمان در این انشاءات بزرگ عصر نیروگاه روغن برق تولید می‌کند. بحر و شهر آوازدار روغن در شفاعت یکدیگر محتشم و سطح درگاه طرف بلند می شود و سیستم انرژتیکی کشور تحکیم یابد. از منبر بلند سازمان ملل متحد شاه ساکان معاون دبیر کلی سازمان ملل متحد ضمن معرفی دستاوردهای تاجیکستان رشد 1000 ساله ابراز نمودند که پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پیشوای جهان در مسائل مربوط به آب، گیدروانرژتیکا و انرژی سبز میباشد. این بهای بلند سطح بین المللی مربوط به جمهوری تاجیکستان صاحب استقلال میباشد و همه تاجیکستانیان از این افتخار داریم. همه این از برکت و صاحب استقلالی تاجیکستان عزیز است و با ارادت والای مردم شریف تاجیکستان سروریش را پیشوای معظم ملت محترم امامعلی رحمان به دوش دارم. وقتی که درباره مستحکمی نقاب‌های نیروگاه بزرگ برقی آبی روغن میگوییم، به واسطه یک جای مشاهده میکنیم که این نقاب‌ها چگونه مستحکم و با صفت خیلی بلند ساخته میشوند. تصور میکنیم در همین قیاس باید وصل نصب آهن‌فروزدار و سمنت کارکرد شود و چقدر مساحت کلان را فرا میگیرد و هر یک نقبی که در نیروگاه برقی آبی روغن مورد استفاده قرار گرفته است و همین گونه چون نقبی ساختمانی رقم 4 ساخته شده ایستاده است، همین گونه با دقت و با صفت اعلی ساخته می شود. تصور میکنیم که قسمت بالایی اون که از متل خیلی سخت چون پلات عبارت است. بلندی لایحه‌ای سربند اساسی نیروگاه برقی آبی روغن 335 متر بوده، درازی شانه سربند 670 متر، سطح بالایی نگهداری آب 1290 متر از سطح برق، حجم خوابانیدن مواد سربند 80 میلیون متر مکعب را در بر میگیرد. مساحت آب انبار 170 کیلومتر مربع و حجم آن در سطح 1290 متر 13.3 میلیون متر مکعب را تشکیل می نماید. نیروگاه برقی آبی روغن با تولید 3600 مگاوات کلانترین نیروگاه برقی آبی محسوب می شود. وقتی کس به ساختمان سربند نیروگاه برقی آبی روغن می نگرد، دلش از فرح لبریز می گردد. آخر آرزوی درینه ملت تاجیک عملی گشته ایستاده است و نیروگاه بزرگترین جهان محض در جمهوری تاجیکستان با هدایت‌های سازنده محترم پیشوای ملت عملی گردیده ایستاده است و اگر از چشم عادی به ساختمان نگریم به عقل آدم راست نمی آید و کس متحیر و حیران می ماند و در حال سخنان محترم جناب عالی به یاد کس می رسد. فقط ذوق داشتن در کار و در دنیا کاری مشکل نیست و از همه مهم محترم جناب عالی بارها گفتند و پیوستن میگویند نیروگاه برقی آبی روغن را ننگ و ناموس ملی بنیاد میکند.